خىتاي ھۆكۈمىتى ئەنقەرەنىڭ قىزىلچە ھاممام دېگەن يېرىدە بىر سەھىيە مەركىزى قۇرۇلۇشىغا مەبلەغ سالغان شەرقىي تۈركىستانلىق سودىگەرلەردىن 43 ياشلىق روزى ھاجى ھەمدۇل بىلەن 37 ياشلىق مۇھەممەد ھەمدۇلنى تۇتقۇن قىلدى. قېرىنداش ھەمدۇللا 2017-يىلى باشقا بىر شەرقىي تۈركىستانلىق شېرىكىنىڭ ۋاسىتىسى بىلەن قىزىلچە ھاممامغا مەبلەغ سېلىشقا باشلىغان. لېكىن بۇ ئەھۋالدىن خەۋەر تاپقان خىتاي دائىرىلىرى بۇ ئاكا-ئۇكىنى تۇتقۇن قىلىپ، جازا لاگېرلىرىغا قامىغان. ئۇلار 2 يىلدىن كۆپرەك ۋاقىتتىن بۇيان تۇتۇپ تۇرۇلماقتا. ئۇلارنىڭ قېرىندىشى ئۆمەر ھەمدۇل خىتاينىڭ ئىقتىسادىي ئەھۋالى ياخشى بولغان ئۇيغۇرلارنىڭ چەت ئەلگە مەبلەغ سېلىشنى خالىمايدىغانلىقىنى بىلدۈردى. ئاكىلىرىنىڭ خەۋىرىنى قىلالمىغانلىقىنى بىلدۈرگەن ئۆمەر ھەمدۇل، چوڭ ئاكامنىڭ 25 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغانلىقىنى ئاڭلىدىم. كىچىك ئاكامنىڭ قانچە يىل كېسىلگەنلىكىنى بىلمەيمەن، ئۇلارنىڭ ئائىلىلىرىنىڭمۇ ئىز-دېرىكىنى قىلالمىدىم، دېدى. خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر ئېلىدىكى لاگېرلارغا ئائىت تەشۋىقاتلىرىنىڭ ئىچكى ماھىيىتىنى ئاشكارىلاش ۋە ئەمەلىيەتنى ئوتتۇرىغا چىقىرىشتا زور رول ئوينىغان كانادا پۇقراسى ئۇلۇسى يازىجىنىڭ ئالبانىيەدىكى خىزمىتىنى ئاياغلاشتۇرۇشىغا مەجبۇر بولۇشى دىققەتنى قوزغىدى. تارىخ پەنلىرى ئوقۇتقۇچىسى دوكتور ئۇلۇسى يازىجى 4 يىلدىن بېرى ئۆزىنىڭ ئەسلى يۇرتى بولغان ئالبانىيەدىكى بىر ئۇنىۋېرسىتېتتا دەرس بېرىپ كېلىۋاتقان ئىكەن. بىراق بۇ ئۇنىۋېرسىتېت يېقىندا ئۇلۇسى يازىجىغا ئۇنىۋېرسىتېتنىڭ ئۇنىڭ بىلەن تۈزگەن كېلىشىمىنى يېڭىلىمايدىغانلىقى، بۇ سەۋەبتىن ئۇنىڭ ئۇنىۋېرسىتېتتا داۋاملىق دەرس بېرەلمەيدىغانلىقىنى ئۇقتۇرغان. ئۇلۇسى يازىجى شەرقىي تۈركىستاندىكى يىغىۋېلىش لاگېرلىرىنى زىيارەت قىلىش ئۈچۈن خىتاي تەرىپىدىن تەكلىپ قىلىنىپ ئاپىرىلغان كىشى بولۇپ، ئۇ بۇ تەربىيەلەش ئورۇنلىرىنىڭ ماھىيىتىنى كەڭ ئاشكارىلاپ، خىتاينىڭ تەشۋىقاتىنى بۇزۇشتا ھالقىلىق رول ئوينىغان. ئۇلۇسى يازىجى كانادا دۆلەت پوچتىسى گېزىتىگە قىلغان سۆزىدە، بۇ ئۇنىۋېرسىتېتنىڭ قارارىدا خىتاي ھۆكۈمىتىنىڭ قولى بار دەپ قارايدىغانلىقىنى بىلدۈرگەن. ۋاشىنگتوندا ئۆتكۈزۈلگەن ناتو پارلامېنتلار يىغىنىغا تۈركىيەگە ۋاكالىتەن قاتناشقان ھەيئەت ئارىسىدا ئىيى پارتىيە پارلامېنت ئەزاسى ناجى جىنسىلى يىغىندا شەرقىي تۈركىستان مەسىلىسىنى تىلغا ئالغانلىقىنى بىلدۈردى. تىۋىتتېر ھېسابىدا بۇ ھەقتە بايانات ئېلان قىلغان ناجى جىنسىلى مۇنداق دېدى: ناتو پارلامېنت يىغىنىنىڭ ئاخىرقى كۈنىدە خىتايدىكى كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىقى بولغان ئۇيغۇر تۈركلىرىگە نەچچە ئون يىلدىن بۇيان قىلىنىۋاتقان زۇلۇم ۋە قەتلىئاملارنى ئوتتۇرىغا قويدۇم. دېموكراتىك دۆلەتلەردىن تەشكىل تاپقان ناتونىڭ بۇ تراگېدىيەگە ئىنكاس قايتۇرۇشى كېرەكلىكىنى تەكىتلىدىم. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ ئاممىۋى تاراتقۇدا بايانات ئېلان قىلىپ، خىتاي بىلەن چوڭ بىر كېلىشىمگە يېقىنلىشىۋاتىمىز، ئۇلار تەلەپ قىلىۋاتىدۇ، بىزمۇ شۇنداق، دېدى. ترامپ دائىرىلىرى خىتاينىڭ ئويۇنچۇق ۋە ئەقلىي ئىقتىدارلىق تېلېفونلارنى ئۆز ئىچىگە ئالغان ئېكسپورت مەھسۇلاتلىرى بولغان 160 مىليارد دوللار قىممىتىدىكى خىتاي مېلىغا 15-دېكابىردىن باشلاپ قويماقچى بولغان تاموژنا بېجىنى كېچىكتۈرگەنلىكىنى بىلدۈرگەن ئىدى. ئامېرىكىنىڭ شىمالىي ئېقىم 2 قۇرۇلۇشى سەۋەبلىك گېرمانىيەگە ئېمبارگو يۈرگۈزمەكچى بولۇشى گېرمانىيەدە نارازىلىق قوزغىدى. تاشقى ئىشلار مىنىستىرى ماس يازما بايانات ئېلان قىلىپ، ئېمبارگو قارارىغا نارازىلىق بىلدۈردى. ئۇ ئامېرىكىنىڭ ئېنېرگىيە سىياسىتىدە قارار ئامېرىكىدا ئەمەس، بەلكى ياۋروپادا بېرىلىدۇ. تاشقى دەخلى ۋە ئېمبارگولارنى رەت قىلىمىز، دېدى. ئامېرىكىدا تەييارلانغان ۋە كېلەر ھەپتە كېڭەش پالاتاسىدا مۇزاكىرە قىلىنىدىغان لايىھەدە شىمالىي ئېقىم 2 قۇرۇلۇشىغا قاتناشقان شىركەتلەرگە ئېمبارگو يۈرگۈزۈش تەشەببۇس قىلىنغان بولۇپ، ياۋروپا رۇسىيەنىڭ تەبىئىي گېزىغا تايىنىپ قالىدۇ، دەپ قارالغان. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئۆتكەن ھەپتە بېلگىيە پايتەختى بريۇسسېلدا ئۆتكۈزۈلگەن ئۈچ چوڭ پائالىيىتى نەتىجىلىك ئاخىرلاشتى. بريۇسسېلدا ئۇيغۇر ياشلىرىنى تاراتقۇ بىلىملىرى بىلەن تەربىيەلەش كۇرسىغا پاراللېل ھالدا بريۇسسېلدا يەنە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىجرائىيە كومىتېتىنىڭ بەشىنچى نۆۋەتلىك يىغىنى چاقىرىلدى. 10-دېكابىر كۈنى ياۋروپا پارلامېنتىدا شەرقىي تۈركىستان خىتاينىڭ تەجرىبىخانىسىمۇ ناملىق ئىلمىي مۇھاكىمە يىغىنى ئۆتكۈزۈلدى. يىغىندا خىتاينىڭ شەرقىي تۈركىستاننى ئورگان ئەتكەسچىلىكىنىڭ مەنبەسى قىلىدىغان بىر تەجرىبىخانىغا ئايلاندۇرۇۋالغانلىقىنى ئىلگىرى سۈرۈشتى.